جڙيل منهنجا جهوپڙا مٿان گونگا مينهن، جڙيل منهنجا جهوپڙا مٿان گونگا مينهن، ڏاڍا ڏکيا ڏينهن سهي پئي ٿي سنڌڙي. هي اوهان کي سنڌ جا مناظر ڏيکاري رهيا آهيون جيڪي هر طرف ٻوڏ، هر طرف تباهيون، هر طرف ڪهڙا درد اوهان کي ٻڌائي ڪهڙا ٻڌايون، ڪهڙن جون اکيون ڏيکاري ڪهڙن جون ڏيکاريون. هي توهان کي شهري علائقا ڏيکاري رهيا آهيون جيڪي آبادي وارا علائقا آهن، شهر جا علائقا آهن، هر طرف ٻوڏ آ، پاڻي آ، مينهن آ، برسات آ، مٿئون پاڻي، هيٺئون پاڻي، رب ڪرم ڪري. هي ڏسي رهيا آهيو هر طرف پاڻي آ، ماڻهو جايون ڇڏي هليا ويا آهن، ٻهراڙي ۾ بلڪل تباهيون مچائي ڇڏيون اٿائين. ماروئڙا، سانگيئڙا بلڪل مجبور آهن. جيڪي جاٿي آهن اهي اتي ڦاٿل آهن، سڀ روڊ رستا بند ٿي چڪا آهن، هر جڳهه تي گهرا لڳي چڪا آهن، هر طرف پاڻي ئي پاڻي آ. مالڪ ڪرم فرماء، هاڻي ته ڪنهن جڳهه تي کاڌو راشن دڪانن تان به ختم ٿي چڪو آهي، اڪثر دڪان تي جيڪو راشن وغيره پيا اهو خراب ٿي چڪو آهي، مينهن جي پاڻي ۾ هيٺئون گٽرن جي پاڻي ۾ هيٺئون ٻوڏ جي پاڻي ۾. ڪهڙا درد اوهان سان ونڊي ڪهڙا ونڊيائون هر طرف پاڻي آهي هڪ پاڻي ٻيو مٿئون مينهن وسي رهيو آهي ٻيو هيٺ رهڻ لاء جڳهه ناهي جنهن وٽ ڪاٿي رهڻ جي جاء آهي ته مٿئون مينهن وسي رهيو آهي ڪاٿي شاپر به نٿي ملي ڪاٿي خيمو نٿو ملي ڪاٿو ماڻهو نڪري نٿا سگهن هر طرف ڏک ئي ڏک درد ئي درد ماڻهو ڪنهن سان ڳالهه ڪري ڪنهن سان ونڊ ڪجن. ڪنهن جي ماڻهو هيلپ ڪري ڪنهن جي مدد ڪجي جيڪڏهن ڪنهن هڪ جي ماڻهو مدد ڪري ٿو ته اتي ڏسجي ٿو هزارين ماڻهو ٻيا بيٺا آهن اکيون اکيون روئڻ لاء تيار آهن اکين کان ڪا شيء ڪنهن جو درد ڏسي نٿا سگهون ٻڌي نٿا سگهون ڪنهن سان ڳالهائي نٿا سگهون ڪنهن جا درد ڏسي ڪنهن جا ڏسجن بس وس وارن کي جيترو ٿي سگهي پنهنجن جي مدد ڪيو پنهنجن جي ڪيو جيترو ٿي سگهي ويجهن جي ڪيو ان کان پوء پري وارن جي ڪيو جيڪي توهان وٽ ويجها آهن ماڻهو انهن جي مدد ڪيو جيڪا ٿي سگهي وس آڌار ڪنهن کي کاڌو پڄائي سگهو ٿا ان کي کاڌو ڏيو، جنهن کي رهائي سگهو ٿا ان کي رهايو ۽ پنهنجو به خيال ڪيو، ڇتن جو خيال ڪيو. خاص ڪري هنن ڏينهن ۾ سفر کان بلڪل پرهيز ڪيو، ڇو ته ڪاٿي به رستي جي ڪا خبر نٿي پئي، ڪهڙي طرف نهر آ، ڪهڙي طرف کڏو آ، ڪهڙي طرف واهه آ ۽ روڊ رستا پٽجي چڪا آهن. هڪ جڳهه کان ٻي جڳهه تائين وڃڻ ڏاڍو ڏکيو ٿي ويو آهي. هر طرف گهارا پئجي ويا آهن. هڪ شهر کان ٻئي شهر وڃڻ مشڪل جيڪو ٿي ويو جنهن آهي. انداز ۾ جنهن جي مدد ڪري سگهي ٿو اهو ڪري. بس هي وقت طعنن ڏيڻ ۽ مهڻن ڏيڻ جو ناهي بس خدا کي ياد ڪيو جيترو ٿي سگهي هڪ ٻئي جي مدد ڪيو جيترو ٿي سگهي. هي وقت آهي هڪ ٻئي کان معافيون گهرڻ جو هڪ ٻئي سان مدد ڪرڻ جو بس جيڪو ماضي ۾ ڪيو اهو گهٽايو هاڻي ته توهان کي وقت مليو آهي موقعو مليو آهي هڪ ٻئي سان جيترو ٿي سگهيو ڀلايون ڪيو نفرتون ختم ڪيو. مالڪ آهي واحد القهار به آهي ان پنهنجا جلوا ڏيکاريا آهن هاڻي رحم جي اپيل ڪيون ٿا يا الله رحم عطا فرماء ڪرم فرماء تون ته جيڪو آهي هڪ ماء کان ست درجا وڌيڪ ٿو پيار ڪرين پنهنجي ڪرم ڪر پنهنجي ٻاجهه ڪر ٻاجهارا پنهنجي رحمت ڏيکار پنهنجي رحمت جا جلوا ڏيکار.